اے جگہ پچھانی ہے۔ میرپور نا سب تو بیسٹ پارک ہے، اور اس نے وچ زیادہ جڑا رش ہونا سی نا، او اس وجہ تو ہونا سی کہ اتھوں جڑے بھی بندے سفر کری رہے سن، ہونے سن نا، مثلاً کوٹلی تو ڈڈیال، چکسواری یا ادھر اسلام گڑھ سائیڈ پر، تے او بندے اتھوں گزرنے آ جڑا نا اس پارک وچ مسٹ جانے سن یا اچھنے آ یا جانے آ۔ لیکن ہے کہ برج بنی گیا تے پھر اتھا جڑا نا سپیشل اچھنا پے کرسی۔ کچھ عرصہ پہلے تساں تکیا سی اس جگہ پروں روڈ جڑی ہے نا ساری بہی گئی سی، بالکل سنگل گڈی اتھوں گزری سکنی سی، لیکن اے ہن اس نا کم کیتا ہے نے، لیکن فی الحال اس کی مکمل نہیں کری رہے۔ اور تساں کی وزٹ بھی کرایا جائے کہ کتنا زیادہ سفر جڑا ہے نا او شارٹ ہویا ہوا ہے، اور اس برج کی اتھا بنانے نا مقصد کیا سی، اے بھی اکثر جڑا نا میں تساں نال ڈسکس کرنا ہونا وا۔ اور اے او علاقہ وا جناب، ہن اگے پلجورا ٹاؤن شروع ہوئی گیا وا ہے، اور جس جگہ اچ سٹی ہاؤسنگ بنن لگی سی نا، اے جناب او ایریا وا ہے۔ بہت ٹائم ہوئی گیا، انتظار ہی کرنے پے آں کھلی کے۔ بڑا خوبصورت جا علاقہ اوورسیز نا، اور منگلا ڈیم نے کنارے پر آباد کاکڑا ٹاؤن۔ بہت خوبصورت علاقہ ہے۔ آ جڑی کوٹھی میں پہلے تساں دسی ہے نا، اور اے تکن لگے ہوئے جناب پلجورا ٹاؤن نی پہچان، جس لے بندہ اتھوں گزرنا نا، اس لے تکی لینے کہ جناب اساں پلجورا ٹاؤن پہنچے آں۔ اور اس سائیڈ پر جناب ہارون سٹار ہوٹل۔ سفر ساڑا شروع ہویا جناب پرانی چنگی اپروں۔ اے تکن لگے اس جگہ اپروں کراس ہے، اور اک روڈ جڑی ہے نا، او جائی رہی ہے ہال روڈ آلی سائیڈ اپر۔ گزشتہ بارشاں تو بعد موسم کافی بہتر ہے۔ جڑی اک لیول نی گرمی چلی سی نا، او تھوڑی جی گھٹی ہے۔ نیکسٹ انشاءاللہ 26 تک جڑا نا بارشاں ہن پھر۔ اے جناب پہلا چوک، اگر تساں میرپور آلی سائیڈ پر اچھنے ہو نا، تے نیو سٹی نا پہلا چوک۔ اور سامنے جناب خوبصورت جی کورٹ آلیاں نی بلڈنگ، سی بریز، رہائشی اپارٹمنٹس ہن۔ اور اس نی جتنی آمدن ہونی ہے نا، او ساری کورٹ وچ جانی ہے۔ کورٹ نے جڑے بچے ہن، انہاں پر خرچ ہونی ہے۔ اگر تساں لگژری روم چاہینے ہن تاں تساں اتھا آئی سکنے ہو۔ اجے ساڑے پروجیکٹ آلی جڑی روڈ ہے نا، او نہیں سٹارٹ ہوئی۔ میں اگین جڑا نا تساں کی دسنا جلاں کہ اجے شہرا وچ اساں آئی رہے ہاں، اور جس طرح نویں چنگی کول پہنچساں نا، جڑے لنک ہے نا نویں چنگی نے سامنے تو، او جناب جائی رہیا ہے رٹھوا ہریام برج آلی سائیڈ پر۔ سٹارٹنگ جڑی ہے میں لیٹ بنائی رہیا، اگے جلی کا بناساں، لیکن ولاگ جڑا نا میں شہرا نے اندروں سٹارٹ کری کندا۔ اے جناب او جگہ آئی گئی ہے بالآخر، جتھوں ساڑے پروجیکٹ نی روڈ جڑی ہے نا، او ٹرن اوے کرسی۔ اے تکو۔ کافی دفعہ تساں کی میں اے ویو تکایا ہوا ہے۔ اور ادھروں اگے جناب ہن اے جتنا وی ایریا ہن تساں تکسو نا، اے سارا ایریا جیڑا نا اے کوائٹ ہوئی جاسی۔ لیکن خالق آباد تک جیڑا نا اک تساں آکھی سکنے ہو کہ ہاں جیڑا جاتلاں یا بمبر اور برنالہ سائیڈ پر جیڑے بندے جانے نے یا جنہاں بندیاں کاکڑا ٹاؤن جانا ہوسی نا، او جناب ادھروں سٹریٹ جاسن۔ جنہاں سپیشل جانا ہوئے کاکڑا ٹاؤن، کسگما۔ لیکن جنہاں بندیاں نی منزل ہوسی نا، اسلام گڑھ کراس ہوئی گیا اور اسلام گڑھ اور چکسواری، ڈڈیال، کوٹلی، او سارے بندے اتھوں ٹرن ہوئی جائے کرسن برج آلی سائیڈ پر۔ اے ہن پہنچی آئے آں جناب دوسرے چوک اچ۔ اے تکو، اگر تساں خالق آباد یا کاکڑا ٹاؤن آلی سائیڈ پر اچھنے تے اے پہلے چوک اچھنا، لیکن اگر شہر چوں تساں ایگزٹ کری رہے ہو نا تے فیر اے دوسرا چوک اچھنا وے۔ اور اس تو اگے جناب ہن ڈھیری چودھریاں اچھنا وے، فیر ڈھیری رستم اچھنا وے، فیر اس تو بعد جناب خالق آباد جیڑی چیک پوسٹ ہے، او آئی جانی ہے۔ اور اتھوں تساں کی پتہ نا کہ دو رستے ہونے ن، اک جاتلاں اور بمبر آلی سائیڈ پر جانا، جبکہ دوسرا جیڑا ہے نا، او کاکڑا ٹاؤن، پلجورا، بنگڑیلا، کلیال بینسی، بے شمار وچ علاقے ن۔ سارے انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ تساں کی دساں کہ کتنے علاقے جیڑے نا انہاں نا سفر کٹی جاسی۔ اور اساں جس لے برج فائنل ہوئی گیا، بلکہ ہن تاں مکمل ہے، جسٹ فنشنگ تو بعد ڈائریکٹ اساں اتنا بڑا جیڑا سفر ہے نا، اے شارٹ ہوئی جاسی اور 10 منٹاں چ اساں اسلام گڑھ پہنچی جایا کرساں۔ بہت خوبصورت جا ویو اور ماشاءاللہ بڑے پیارے درخت ہن، تکن لگے اساں، اور بہت خوبصورتی ہے۔ اے ہن جناب ساڑا تھوڑا ہی سفر رہی گیا وے، پہنچساں اساں خالق آباد اور اس تو اگے جناب تساں کی خوبصورت جا ویو تکاساں، جیڑا نا جڑی کس بن نے۔ اور فیر اگے اساں نا جیڑا نا پہلا علاقہ آئی جاسی جناب کاکڑا ٹاؤن۔ خالق آباد تو پہلے جناب اک پیٹرول سٹیشن اچھنا وے، بڑی خوبصورت جی لوکیشن پر بنتے آوے۔ اس جگہ پر جناب اج نا ولاگ جیڑا نا میں سٹارٹ کرساں اور اس نی ساری صورتحال تساں نال شیئر کرنے آں۔ اے جناب او پیٹرول سٹیشن آئی گیا وے، ہن اتھے رکنے آں، نال تے اتھوں جناب فیول پواساں گڈی چ، ٹھیک ہے، اور نال ہی جناب نا ولاگ وی اتھوں سٹارٹ کرنے آں اور فیر اپنا سفر جیڑا نا اس کی کنٹینیو رکھساں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس لے موجود ہاں، جتھا تک تساں کی میں نال آندا ہویا پیٹرول سٹیشن پر، اور بیک گراؤنڈ تساں تکن لگے ہو بڑا خوبصورت جا ویو۔ اور اج نا ولاگ، جس طرح کہ اس ٹائٹل اور تھمب نیل تکی تساں اندازہ ہوئی گیا ہوسی کہ کس چیز نے ریلیٹڈ ہے، کہ میرپور والی سائیڈ پر جناب اساں جائی رہے ہیں اج اسلام گڑھ سائیڈ پر۔ اور رستے چ جتنے بھی علاقے آئی رہے نا، او سارے تساں کی انشاءاللہ مینشن کرساں کہ جس لے رٹھوعہ ہریام برج مکمل ہوئی جاسی تے کتنا ٹائم جڑا ساڑا سیو ہوئی جاسی اور کتنیاں جگہاں پر اساں ویسے اس لے پھری کے تے جانے آں اسلام گڑھ۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اور اے جڑا نا تساں ہوئی سکنا کہ دو پارٹ اچ جڑا نا اے ولاگ ماڑا مکمل تکسو تساں۔ تے اچھو ہن جلنے آں، اپنے سفر کی کنٹینیو رکھنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ اچ۔ اس جگہ پر جناب پیٹرول سٹیشن ہے اور اس نے بالکل جناب اے سامنے ڈھیری رستم اور ڈھیری بگا، اے سامنے جڑے علاقے ن۔ اور منگلا ڈیم نا پانی تساں تکن لگے ہو کس جگہ پر ہے، جس طرح 1242 ہونا، تساں تکیا سی نا ویو لاسٹ ٹائم کہ اے سارا ایریا جڑا نا بالکل فل ہونا میں۔ تے اچھو ہن جلنے آں، اپنے سفر کی جناب کنٹینیو کرنے آں اور تساں کی دسنے آں رستے نے ویو وی اور کیڑے کیڑے علاقے چوں اساں گزری کے جانے آں اسلام گڑھ۔ جی جناب، ولاگ نا سٹارٹ تساں تکیا ہوئے اور تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ اج نے اس ولاگ نا مقصد کیا ہے۔ اور ادھروں میں جائی رہیا اج بائی روڈ تساں لے کے۔ اے جناب او کراس، جیڑا تساں پتہ نا، اتھوں اگر جانے اساں رائٹ سائیڈ پر تے سامنے جاتلاں اور بمبر اور اے جناب سٹریٹ جائی رہے ہیں اساں کاکڑا ٹاؤن والی سائیڈ پر، اور اساں جیڑی کا سرا بن ہے نا، اس نے اپر گزری کا جانے ہیں۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ عید نے دہاڑے بھی آئے اور اجے چھٹیاں جیڑیاں نا عید نیاں، او کنٹینیو نے۔ تے اس سائیڈ پر جیڑا رش ہے نا، او کوئی بہت زیادہ ہی ہویا ہوا ہے۔ پورا ٹریک ہے نا جیڑا، اگر اس لے میں تکن لگے ہیں، اگے جلی کا تساں تکسو کہ جناب بالکل فل ہے۔ موسم جس طرح کہ تساں دسیا سی کہ بڑا خوبصورت ہے، اور اس ٹائم نا میں انتخاب ہی تاں ہی کیتا سی کہ اس ٹائم پر جناب نا بڑا پیارا جا ویو ہونا ہے۔ دیہاڑی جیڑا نا دھپ تیز ہونی ہے کافی۔ منگلا ڈیم نا جیڑا لیول ہے نا، تساں کی پتہ نا بالکل ڈیڈ پر آئی گیا ہوا ہے۔ اے ساری تساں پارکنگ نظر آئی رہی ہے نا، اے سارے بندے جناب بائیک وغیرہ کھلائی کے نا بن گئے ہوئے۔ اس ٹریک اپر لائٹنگ تساں کی نظر آئی رہی ہے نا، جیڑے پول لگے نے، جسٹ پول ہی نے، بلنے کونی راتی۔ اور کافی دفعہ اس نے پر آواز اٹھائی ہے، لیکن کوئی جناب رسپانس نہیں آئی رہیا۔ حالانکہ رات نے ٹائم اتھا کافی اندھیرا ہونا ہے، اور اس سائیڈ پر تساں کی پتہ نا کہ منگلا ڈیم ہے، اور اتھوں جیڑی بجلی بننی ہے، پورا پاکستان اس نے نال روشن ہونا ہے، لیکن اس نے اوپر جیڑا بننے پر جیڑی لائٹنگ لگی ہے نا جناب، او بند ہے۔ اے جگہ پچھانی ہے، اے جیڑی کا پارک ہے جناب، جیڑا دعا والا پارک جس کی آخنے نا، ہتھاں والا پارک بھی آخنے نا، کیا خیال ہے، دیسی ناں سارا رکھے ہونے نا ہر چیزاں نے۔ بہت زیادہ رش ہے اس جگہ پر، اور یہ رش جناب اگے کنٹینیو ہے، نیکسٹ جیڑا پارک ہے نا بڑا، اس نے تک۔ میرپور نا سب تو بیسٹ پارک ہے، اور اس نے وچ زیادہ جیڑا رش ہونا سی نا، او اس وجہ تو ہونا سی کہ اتھوں جیڑے بھی بندے سفر کری رہے سن، انہیں سن مثلاً کوٹلی تو ڈڈیال، چکسواری یا ادھر اسلام گڑھ سائیڈ پر، تے او بندے اتھوں گزرنے آ جیڑا نا اس پارک وچ مسٹ جانے سن یا اچھنے آ یا جانے آ۔ لیکن ہے کہ برج بنی گیا تے پھر اتھا جیڑا نا سپیشل اچھنا پے کرسی۔ رشا اچ پھسی گئے ہاں۔ کیو تاں بنتے ہوئے، ہن تکنے آں کتنا ٹائم لگنا۔ اے شکر الحمدللہ کہ ٹریفک اہلکار کھلتے ہیں اور سنگل کیو جیڑا نا او چلی رہیا، نہیں تے ترے ترے لیناں وی اتھوں سم ٹائم چلنیاں۔ بہت ٹائم ہوئی گیا، انتظار ہی کرنے پے آں کھلی کے۔ اے ہن پارکنگ وچ پہنچے آں، تکن لگے آں سامنے والی سائیڈ پر پارکنگ ہے۔ تکو، کوئی قانون نہیں اج مننا، ہر بندے نا اپنا ہی قانون ہے۔ تکو۔ کچھ عرصہ پہلے تساں تکیا سی اس جگہ اپروں روڈ جیڑی ہے نا ساری بہی گئی سی، بالکل سنگل گڈی اتھوں گزری سکنی سی، لیکن اے ہن اس نا کم کیتا ہے نے، لیکن فی الحال اس کی مکمل نہیں کری رہے۔ فائنلی جناب، بڑا خوبصورت جا علاقہ اوورسیز نا، اور منگلا ڈیم نے کنارے پر آباد کاکڑا ٹاؤن۔ بہت خوبصورت علاقہ ہے۔ اے جناب، آئی گیا ہن کاکڑا چوک اچ۔ کاکڑا ٹاؤن اساں کراس کری گھندا اور اس دے بالکل ٹاپ اپر جیڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا جناب، اے آلی۔ اے علاقہ ہے جناب پوٹھا بینسی۔ لاسٹ ٹائم تساں کی پتہ ہے نا کہ سلائیڈنگ ہوئی سی اور کروڑاں نے گھر سن جیڑے، او سارے زمین بوس ہوئی گئے سن۔ تساں او ولاگ وی تکے سن، سپیشل ماڑے چینل پر پے ہوئے۔ او اس جگہ پر ہویا سی حادثہ۔ اجے تک انہاں نے جیڑے مطالبات ہن، او وی پورے کونی ہوئے۔ گزشتہ دناں چ جناب وزیر اعظم آزاد کشمیر آئے سن تے انہاں احتجاج وغیرہ کیتا کہ جناب اساں نی جیڑی ہے نا او امداد کیتی جائے اور اس نا کوئی سلوشن کڈھیا جائے، لیکن فی الحال بیچارے اسے طرح ہی ہن، اپنی مدد آپ نے تحت۔ اے اوپر جتنی آبادی تساں نظر آئی رہی ہے نا، اے ساری وی پوٹھا بینسی نی ہے۔ لاسٹ ایئر میں یہ سیم ولاگ بنایا سی اور کافی دوستاں پسند کیتا سی اور بہت زیادہ فرمائش آئی رہی سی کہ جناب، اگین جیڑا نا اساں کی اس نی انفارمیشن دیو اور کافی میسج آئی رہے سن۔ میں آکھیا چلو اج جناب تساں کی اس نے بارے چ دوبارہ جیڑا نا انفارم کیتا جائے اور تساں کی وزٹ وی کرایا جائے کہ کتنا زیادہ سفر جیڑا نا او شارٹ ہویا ہوا ہے اور اس برج کی اتھا بنانے نا مقصد کیا سی، اے وی اکثر جیڑا نا میں تساں نال ڈسکس کرنا ہونا وا۔ اور اے او علاقہ وا جناب، ہن اگے پلجورا ٹاؤن شروع ہوئی گیا وا۔ اور جس جگہ اچ سٹی ہاؤسنگ بنن لگی سی نا، اے جناب او ایریا وے۔ شام ہے جیڑی، او وی پینی جانی ہے، کیونکہ پارکے کول نا رش نی وجہ تو کافی ٹائم ویسٹ ہویا ہوا ہے۔ اے سامنے جناب کنٹینر نا جیڑے، اے سٹی ہاؤسنگ آلے نے، اجے تک اتھے پے ہوئے نے۔ اور اس سائیڈ پر جناب اے پورا علاقہ نا جیڑا اتھے جناب جنڈاں، بڑی بڑی خوبصورت جنڈ ہے اتھے جناب۔ جنڈ تاں سمجھنے ہونے جنہاں نے بیر کھانے ہونے آ۔ پلجورا ٹاؤن نے اتھے پبی نے بیر بڑے مشہور ہن اور اس سارے ایریے چ جیڑا ہے نا بچے کھلتے ہونے ہن، جس لے سیزن ہونا نا بیراں نا۔ گزشتہ جیڑا دن سن انہاں وچ وی اتھا میں تکے سن بچے، لیکن اج لگنا کہ عید نی وجہ تو نہیں ہن۔ اے سارا ایریا جیڑا نا اتھا بچے کھلتے ہونے ہن اور اتھوں بیر لائی کے تے اتھا بیچنے ہن۔ تکو ہاں کیسا خوبصورت جا نظارہ سامنے۔ میں کہا جیڑا تساں کی ایریا روشنی چ نظر آئی رہیا نا، اس نی تھوڑی ڈیٹیل تساں کی زیادہ دئی چھوڑنے آں۔ اور انشاءاللہ نیکسٹ جیڑے ایریے نا، او انشاءاللہ تساں کی شارٹ انہاں نا وی ویو دساں۔ اے ہن جیڑا ایریا تساں تکن لگے ہو نا، اے علاقہ جناب پلچورا ٹاؤن نا، اور اے وی سارے جناب اوورسیز ہن۔ اور ماڑی یوٹیوب فیملی چ کافی دوست ہن اتھے نے۔ السلام علیکم ساریاں کی، جیڑے بندے ماڑے ولاگ تکن لگے ہو اس ایریے نے۔ فائنلی جناب، پلچورا ٹاؤن اساں کراس کری گھندا ہویا ہے اور اس تو اگلا جیڑا سٹاپ ہے نا جناب، او ہے بنگڑیلا۔ اور انشاءاللہ نیکسٹ جیڑا پارٹ ہوسی نا، اس نے وچ تساں کی اتھوں ہی اگے جیڑا سفر کی جاری رکھساں اور تساں کی لئی کے جاساں اسلام گڑھ، اور اسلام گڑھ بازار وی جناب تساں کی دساں۔ تے ہن میکی اجازت دیو، نیکسٹ ولاگ وچ انشاءاللہ جیڑا پارٹ 2 ہے، اس وچ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔